السلام عليكم بنات، صافا لاباس عليكم بخير. المهم البنات، هذه الكماله ديال داك الفيديو ديال البارح. المهم نتمنى يعجبكم. وبالنسبه للبنات اللي لقاو لي حياه راه ما خليتيش راجلك يهضر، وهذا الشيء انا كنهضر للبنات. هضرت زعما حيت كاين شي بنات ما كيعرفوش الفرنسي، كنحاول نشرح لهم. يعني المره الجايه ان شاء الله غندير بالهضره ديالكم، وغنحاول نخليه يهضر اكثر، وديك الساعات نعاود. بغينا Non, يلا نمشيو كما كنديروا moi حنايا. je dis juste un truc que je vois au Maroc comment ça se passe. Je vois de toute façon c'est la vérité. La plupart, on voit toujours les hommes qui font un peu leur vie à part. C'est-à-dire que les hommes, tu les vois dans les cafés, tu leur vois passer beaucoup de temps dans les Les cafés. femmes avec les enfants. Tu les vois manger, les hommes manger tout seuls. Et les hommes et les femmes sont à la maison. Elles sont considérées plus comme des nourrices, comme des personnes qui s'occupent que des enfants et qui doivent rester à la maison. C'est pas ça une femme. Et comment voulez-vous qu'une femme, elle aime ou elle montre à son mari si le mari fait comme ça? C'est pas possible. Je Impossible. l'explique. Ouais. قال لكم وبزاف هو اللي كيشوف في المغرب، هو اشنو كيشوف. قال لكم بزاف كيشوف بزاف ديال المغاربه كتلقاهم رجال مزوجين، كتلقاهم في في القهاوي والعيالات مساكن. البليبار ديال الوقت كيدوزوه في الدار مع ولادهم، هما مساكن اللي مقابله ولادهم. غنقول لك الحبيبه ديالي، واش خلاك راجلك ما بغاش يخرجك معاه؟ ما كيخرجكش السبت والحد، حيت انا كنعرف بزاف. هزح ولادك اختي ونمشي نخرج ندورهم انا بوحدي. ما بغيتش تدور نخرج انا بوحدي ندور. واش انا نمشي؟ لا، عندي طوموبيل. ما عنديش طوموبيل غنشد الطوبيس، ما عنديش الطوبيس غنشد الطاكسي. ما كاينش الطاكسي، ما كاينش الطوبيس، غنمشيها على رجليا. اللي ما نحسب فيها على رجليا انا صافي كاع ندوز على رجليا. ما تبقاش تعتمدي على راسك في كلشي. ما يمكنش انا غنقول لكم قدام ومورا. ما je sais pas comment je veux dire مي كان ماشي عايشه لراجلي، كان عيش ليا انا عايشه لولدي يهبها ما باغ. مي حتى كاينه حياتي انا، حتى هي خاصه بيا، كاينه الحياه ديالي خاصه بيا. هو انني بعض المره غادي نبغي نخرج مع صاحبتي، غادي نبغي نمشي نشرب قهوه مع صاحبتي، ما كاين حتى شي مشكل. نخرج معاها ونخلي ليه ولدو حتى هو حتى حتى ولا بغى يديرها يمشي يديرها. مي هو il sent pas besoin, il a pas besoin. Tu te sens pas besoin que tu as envie de sortir avec tes amis. Non, j'ai pas besoin. انتو واش فهمتوني ولا غير قلت لك كنرقع عليكم كنخربق عليكم Le premier besoin que j'ai, c'est quoi? C'est de s'occuper de ma famille. Ouais. Ma famille ne manque de rien et qui sont bien, qui sont heureux, qui font des choses ensemble, qu'on fait des trucs, on va manger ensemble, on va faire des sorties ensemble. C'est ça? C'est ça, créer un couple, c'est ça. C'est pas seulement l'homme il va sortir tout seul, la femme va rester à la maison. C'est pas ça. Il faut évoluer, quoi. Je veux dire. Et comment voulez-vous que au bout d'un moment, l'homme il se détache de la femme et la femme elle se détache de l'homme parce que Jamais. ils ne font rien ensemble. Ouais. Ils ne font rien ensemble. Voilà, et c'est je toujours. l'explique. Et on rentre dans une routine, c'est-à-dire, on sait que la femme va rester à la maison, faire ses corvées, et l'homme va aller travailler, d'accord. Mais quand il va travailler, l'homme, qu'est-ce qu'il fait? S'il veut s'arrêter dans un café, il va s'arrêter dans un café. Ouais. S'il veut parler avec quelqu'un, il va parler avec quelqu'un. Écoutez, je veux dire un truc. شحال هذه ما عرفتش شحال هذه من عام وانا مزوجه مع راجلي ياك. T'as jamais été dans un café pour boire un café avec un ami à toi. Tu me dis ah, je te laisse à la maison, je vais aller boire un café avec mes amis. Non, si j'étais, c'était pour un rendez-vous De travail. de travail, voilà. Simplement. شحال من عام هذه وحنا مزوجين، ما عمر راجلي ما قال لي انا خارج غنمشي نشرب قهوه مع صاحبي وخارج. الا غيشرب قهوه غيقول عادي، الا غادي على حساب الخدمه وغادي غيشرب قهوه على حساب شحال ديال الخدمه. ما عمرو خرج وقال لي غادي نمشي نشرب قهوه مع شي صاحبي. ما كاينش كاع، ما كيديرهاش كاع. انا نقدر نديرها، انا نقدر نقول ليه راه خارجه مع صاحبتي نشرب معاها قهوه، راه خارجه معاه. مي هو ما غاديش يديرها. ما خصكم ما كيحسش بلي هو خاصو يخرج مع صحابه. انا فيا صاحبته، فيا مو، فيا باه، فيا اختو، فيا مراته، فيه بنته، فيه كل شيء. يعني عنده شي مشكل كيعاود لي، عندي شي مشكل هو كذلك. اللي مشوش انا فاش كنقول لكم كنهضر عليه وعليا. ما محتاجاش زعما نخرج نقلب على شي وحده نعاود ليها. هو نعاود ليه هو داكشي. علاش البنات كيقول لك الناس كيوصلوا لواحد المرحله وكيتكرر عندهم الروتين في الزواج، حيت نتوما اللي بغيتوا الروتين يتكرر عندكم في الزواج. مي كتخرجوا مع بعضياتكم وكديروا كلشي مع بعضكم، نمشيو ناكلوا مجموعين، نجمعوا مجموعين، يعاود ليا المشاكل تاعو، نعاود ليه المشاكل تاعي. زعما الا كان طالع ليا الدم يصبرني، الا كان طالع ليه الدم نصبروا. فهمتوني؟ ما عرفتش فهمتوني شنو كنقول. لا جالسه كنرقع انايا درك على بوحدي. سي سا. خصك تكونسيديري راجلك ماشي كانه راجلك، كانه صديقك، كانها صاحبتك، ماشي راجلك. في وقت راجلي في وقت صاحبتي في وقت. يعني خصو ديروا كلشي مجموعين، ديروا كلشي اون فامي. والله ما غادي تقنطوا يا الناس. علاش انا ما كنقلطش مع العائله ديالي؟ حيت انا كنخرج كل نهار خارجين. il faut sortir, il faut changer les idées. حتى الا ما كنتقولوا لي حياه Rire ensemble, parler ensemble. خصكم تضحكوا مع بعضياتكم، تجمعوا. وحتى الا كتقولي حياه غتخرجي، راه انت عندك الفلوس باش تخرجي غتسافري، ماشي ضروري البنات.
يقدر نسافر بلا ما نخسر حتى درهم، يقدر نسافر غير بطوموبيلتي، يقدر نسافر وانتم ما عارفينش عليا كلشي، يعني ما كتعرفوش عليا قصه حياتي. يقدر ماشي ضروري انه الفافوار د لارجون بور فواياجي، با فورسيمون Non, pas forcément. با فورسيمون. البنات عندكم خصك ضروري يكون عندك الفلوس باش تسافري. راه انا فاش كنخرج هنا وهنا ماشي ضروري انني عندي الفلوس باش نسافر، يعني ما تبقاوش Non, ديروا السباك كل مره بالفلوس. Il y a plein de choses à faire qu'on n'est pas obligé de dépenser de l'argent. وي ما تبقاوش ديروا السباك بالفلوس. راه تمشي تدوري في البارك تهزي الساندويتش ديالك تغداي في شي جرده ولا في شي Si vous, حاجه، راه ما محتاجاش si vous الفلوس، mangez à la maison, vous pouvez manger dehors la même chose. Oui. On peut manger la même chose. Oui. Donc, ما محتاجاش هذيك rien الفلوس. n'empêche d'aller manger au bord de la mer, rien n'empêche d'aller manger dans la montagne, Bah oui, pas dans besoin. un coin. Pas besoin de beaucoup d'argent parce que vous allez manger à la maison la même chose. Oui. Donc c'est pas une question d'argent. Mais le fait, c'est de changer Bah, et de les faire gens des ils savent choses pas. ensemble. En fait les gens هذا هو المشكل ديالنا حنايا. الزواج صافي، الزواج هو عندك تزوجي وجلسي في الدار وخدي الماعن، ما تخرجيش تستناي هذاك الراجل حتى يجي طيبي ليه وحطيه انت. En fait مزوجه على هذاك الراجل صافي، مزوجه قول فيه لا وصافي. Non, je pense qu'il faut aussi ne pas avoir رديه peur. هذوك بعد المقبلات على الزواج، راجلك رديه بحال صاحبك، نعاود ليه كلشي مطقطق تا السلام عليه، رديه بحال اختك، رديه بحال امك كتعاودي ليها كلشي، ما ترديش كلشي سوف طون ماري. considère ton mari ta sœur, ton frère, Oui. ta mère, ta copine, sauf ton mari. Ne le considère pas comme ton mari, hein. Parce que si tu le considères comme ton mari, je sais pas comment je veux dire, hein, je sais pas, hein. Après tu te sens obligé de le cacher des choses. إلا رديتيه بحال راجلك، خصك ضروري لا راجل هذاك ما خصني نقول ليه ديك الحاجه، لا راجلك رديه بحال صاحبتك، خصو يكون بحال صاحبتك. هادشي كيكون من ديبار، من بداية العلاقه. Non, c'est sûr. Et puis il faut profiter de chaque instant. Il faut vivre. Moi j'ai toujours, il faut aussi vivre le jour. Demain, aujourd'hui, ça, on ne sait pas ce qu'on va faire demain, mais il faut profiter de l'instant maintenant. Si on peut faire quelque chose, on va le faire. Si on peut aller quelque part, on va aller. Mais avant tout, il faut bien parler ensemble tous les jours. Ouais. Même montrer des signes d'intention, un petit geste ou un petit mot, ça on peut le faire tous les jours. C'est normal, ça doit être normal pour qu'un couple, comment dire, il sait que le mari a besoin de la femme et la femme a besoin du mari. En tout cas, moi j'ai besoin de toi. Et moi j'ai besoin de toi aussi, sinon. Mais c'est comme ça qu'on peut créer un couple qui peut durer, et pas un truc où chacun fait sa vie et chacun vit, et puis voilà, on considère la femme comme un objet et l'homme juste pour aller travailler, et puis voilà, non, c'est pas comme ça. Faut pas avoir peur de dire à son mari. Ça devient routine. Et puis il faut pas avoir honte. Depuis le début. Voilà. Entre mari et femme, il n'y a pas de honte. Moi j'ai toujours dit, si vous êtes gêné avec votre mari ou votre femme, ça veut dire il y a quelque chose en vous, voilà, il n'y a pas de plaisir. Parce que où on se gêne, il n'y a pas de plaisir. Moi j'ai peur, je peux tout dire à ma femme, elle peut tout me dire. Je le raconte toute ma vie, tout ce que je fais dans toute ma vie. أنا معاودة ليه كل شيء قصة حياتي، من طق حتى السلام عليكم، ما مزقلة شي حاجة. هو معاود ليه كذلك كل شيء قصة حياته، ما مزقلة حتى شي حاجة. À part il m'a caché quelque chose que j'en sais pas. Voilà, ça c'est Joker. Stop, on va censurer ça. Non mais je pense que il y a beaucoup de gens que moi je connais, je vois, ils vivent ensemble, juste ils vivent ensemble, oui, mais en fait ils ne vivent pas pour eux-mêmes, pour la femme, pour l'homme. Non, ils vivent, chacun fait sa vie. وما تزوجوش، ونصيحة لوجه الله، ما تزوجوش حيت انت باغا تزوجي، حيت باغا دراري صغار. تزوجي حيت باغا تعيشي قصه حب، ولا باغا تعيشي ان كوبل، باغا تعيشي شي واحد يعمر عليك وشي واحد تكبري معاه وشي واحد تشرفي معاه. ما تعيشيش على انه خاصك الدراري ساسي كما كنقولوا الدراري كيجيو من بعد، هذاك عنقود الحب كما كنقولوا. الدراري صغار كيجيو من بعد، فاش كتحب الواحد وكيحبك كتبغي من بعد تجيبوا شي حاجه صغيره هكا زوينه ديالكم، تبقاو شوفها صباح وعشيه كما كنقولوا. ما تزوجيش حيت انت بغيتي الدراري صغار، ما تزوجيش حيت انت فاتك العمر. باسكو او ماروك اون سو ماري باسكو j'ai 30 ans, j'ai 32 ans, il faut que je me marie. Il faut que je me marie. علاش اختي غتزوجي؟ مالك 22 عام، مالها شرفتي؟ ولا 40 عام ولا 50 عام، مالها كاع؟ راه ما شرفتيش، راكي باقيه هي شدوا لها في سامبل. ما ولدتيش، فاتك وقت الولاده، سير ربي عطا الله السبيطار هكا غيتشارج، غيطرطق بالولاد الدراري الصغار. عطا المسكين بغاو غير يربيهم، ديري فيها الحسنات، حسن داك اللي غتجيب من ولدك، يقدر يحن فيك اكثر من داك اللي غتجي مكرشك. Si on se marie, c'est pour être heureux, c'est pas parce qu'on doit se marier. Non, au Maroc on se marie parce que sinon le bus il va te dépasser. Non, كنتزوجوا في المغرب. C'est mieux de rester seul. Alors c'est mieux de rester seul. En général, en général في المغرب C'est mieux de rester seul. Si on se marie pour ça, c'est mieux de rester seul parce que ça peut pas marcher. كنتزوجوا حيت القار غادي يفوتنا. اختي القار يفوتك، يفوتك حتى التران ويفوتك حتى الطاكسي، فين هو المشكل؟ زربانه اللهم اختي
نتزوج معطله ونعرف شنو ديت، ولا نتزوج زربانه على عمري وفي الاخر نتزوج يومين نطلق، ولا تنديروا الدراري الصغار نصدقوا مطلقين ومشردينهم لا فاهمين شي شوفونا حنا مخاصمين 27. ما قلت لكمش انا ما كنهضرش على انه نو اون سو ديسبيت با، ما كنهضرش لكم نقول لكم انا الكوبل ديالي باغ انا وياه ما كنتخاصمش، صافي في الكرت كيتخاصموا انا وياه كنتخاصموا حتى كنطلعوها للسما ونعاودوا نبردوا. لكن واحد الا طلع راه خو اللي ينزل، ولا الا شاف ديك الحاجه بلي هو غلط فيها ينزل في راسو شويه، ينزل النيفو. اون جينيرال هو اللي كينزل بزاف النيفو. اون جينيرال سي توا كي تلي سون نيفو. Je descends niveau? Oui, C'est un bien. petit peu. Comment je descends niveau? C'est quoi ces trucs-là? Quel niveau? Non, زعما en général, quand c'est dispute, c'est toi qui te retiens un petit peu. Oui, oui, oui. Parce que lui, il est mature. Parce que parce toi, que- t'es mature, hein. Oui, parce que je suis. يعني بعض المرة إلا أنا طلع لي الدم كيعذرني كيقول أنا فاهمة هي عندها غير. Parce que pourquoi? Parce que quand on est énervé, on peut partir dans des trucs. Oui, ou si tu dis, c'est là. Attends, l'ascenseur encore. Ou là, tu dis, elle a encore que 27 ans, moi je suis plus mature qu'elle, je réfléchis mieux qu'elle, il faut que je réfléchisse. Oui, il faut que je me comporte comme quelqu'un quelqu'un qui comprend mieux les choses, enfin moi qui analyse mieux les choses, parce que sur le coup, tout le monde peut s'énerver, tout le monde peut dire des choses, mais avec du recul, on dit ah pourquoi j'ai fait ça, pourquoi j'ai dit ça. Donc il faut relativiser chaque chose. Et il faut pas se prendre la tête pour des petites choses, des trucs futiles. Dans la vie elle est courte déjà à la base. Mais on va pas s'engueuler pour des petites choses parce que il y a un truc qui traîne par terre ou parce que c'est ci et parce que ça sert à rien. C'est pas ça la vie. C'est pas ça. Il y a des choses essentielles comme il y a des choses qui servent à rien du tout. La vie elle est très courte. D'accord? Ça c'est un message, donne le message pour je les donne hommes. ce message, voilà. Et je veux dire encore aux hommes, prenez bien soin de votre femme, parce que derrière chaque grand homme, il y a toujours une femme. Parce que sans une femme, un homme, il peut pas aller quelque part ou prendre une direction, il peut pas. Il a besoin d'une femme. Ça, je suis désolé. Non, mais c'est comme ça, c'est pas moi qui le dis, ça c'est un truc qui existe. Donc prenez bien soin de vos femmes, montrez-leur que vous l'aimez, montrez-leur chaque jour une petite attention, un petit geste, un petit mot, un petit truc. Pas forcément des cadeaux, hein. Non, c'est pas des cadeaux, mais on peut faire des gestes, on peut dire un petit geste, une petite parole. Bonjour ma chérie, ça va ma chérie, t'as passé une bonne journée. Non, au Maroc, حاولوا ما تبقاوش تعيطوا لرجالاتكم ولا هما يعيطوا لكم. انا هذه بدا انا هذه ما عندناش حنا. نو tu m'appelles pas حياتي, moi je t'appelle pas alors. Non. Jamais. Jamais. Sauf si t'es en colère. Ouais, sauf si je suis fâchée. لا كان طلع لي الدم غنعيط ليه انا. مي جامي واش تسمعوني كنعيط ليه انا. قدام الناس, قدام العائله, في الزنقه, كيما بغا يكون. دائما انا كنعيط ليه شيري, حبيبي, مهم, شيري. حاولوا ما تعيطوش ليه محمد, واش هو خوك تعيط ليه محمد؟ انا اختي بشي حاجه اخرى, والزين ديالي والحب ديالي وعمري وشي حاجه بحال هكا باش هو حتى هو يحس بلي كتحبيه 24 ساعه 24 ساعه, ماشي كتحبيه غير نهار تبغي غير هذاك, نهار تبغي تشري لك شي حاجه والزين ديالي وحبيبه ديالي ايوا عطيني باش نشري الكادو هذيك. هي باغا تقولي ليه الزين ديالي, ما الزين ديالي خصو يسمعها نهار كل نهار, وحتى هو خصو يقول لك كل نهار. Il y a des choses superficielles et il y a des choses qui sont, comment dire, qui viennent du cœur, des petits gestes, des petits trucs, ça vient naturellement. Mais les cadeaux, c'est pas forcément un cadeau qui va te rendre heureuse. Hein. Non, mais il y en a des femmes qui ils disent à leur mari, mon chéri, juste le jour où ils veulent avoir quelque chose. Non, mais ça c'est pas ça. خاصك تقولي حيت هو L'ascenseur. Voilà. هو راجلك خصك تميزيه ما بين الناس, ماشي بحال خوك ولا صديقك ولا صاحبتك عيطتي ليها ومحمد وفاطمه. هو راه راجلك وراه الحب ديالك اللي عايشه معاه ولا ولدنا مع الدري, خصك تبقاي تعيطي ليه, تميزيه ما بيناتهم. خصك تسميه شيري ولا تسميه شي حاجه ديالك انت اللي كتعجبك انت, فهمتوني؟ ماشي ما تسميش. Il faut faire la différence. Moi, je vais pas t'appeler Anna comme que j'appelle mon frère, ma soeur, les mêmes noms. Toi, t'es mon mari, je dois t'appeler un nom spécial. T'es pas comme ma mère. C'est comme qu'on appelle comme on appelle nos parents. Nos parents. Pas que l'amou كتعيطي لك, فاش كتعيطي ليه؟ ما تعيطي بوم, هو ما كتعيطيش بحال خوك ومحمد وفاطمه وخديجه. ها هما دائما الاب والام راهم مميزين, كنعيطوا لهم بسميتهم با امه, واخا تكون سميتها خديجه غتعيط لها امها.
تكون سميتها محجوبه غتعيطي ليها ما، كذلك باك يكون سميتو محمد غتعيطي ليه با، غتكون سميتو ابراهيم غتعيطي ليه با. وكذلك راجل كيكون سميتو سيمو عيط ليه شيري حبيبي الغزال ديالي، فهمتوا؟ تكون واحد الحاجه ليه بوحدها بوحدو ديالو بوحدها. نتمنى تكوني فهمتوني. Faire chaque chose à sa place, comme on dit. نتمنى نكون واخا غير شرحت غير واحد شويه للبنات اللي كيسولوني دائما. La vie, elle est déjà dure, elle est difficile, elle est tout ce que vous voulez, et elle est courte en plus, donc il ne faut pas se prendre la tête pour une هي minute. كما كيقول لكم قال لكم لا في قصيره، هي هالكراه هالمدرسه هالماكله هالشراب هالضو هالماء هاللباس هالحوايج هالضحيه هالكتبات والمدرسه، يعني الحياه ديجا هي صعيبه بلا ما تصعبوها اكثر وتخلقوا مشاكل. Et la chose qu'on peut donner, en tant que, la chose qu'on peut donner, il n'y a pas besoin d'argent, c'est quoi? On peut donner de l'amour, de l'attention, de la joie, partager des choses, faire des choses. Il n'y a pas besoin d'argent pour ça. Il n'y a pas besoin d'argent, ça ne demande pas d'argent, ça demande juste de soi-même, c'est-à-dire de donner le meilleur de soi-même pour pouvoir que le couple marche. Je l'explique pour les gens d'abord. قال لك الحياه، قال لك شنو هي الحاجه اللي ما كتخلصش عليها الفلوس، ما تقدرش تخلص عليها الفلوس. قال لكم هو الحب. الحب ما كتخلصش عليه الفلوس، يعني نعطي الحب لولادك، عطي الحب لراجلك، حتى هو يعطيك الحب. انا كنهضر لكم في بالنسبه للرجل والمراه اللي لكم بجوج اش كنهضر. عطيه الحب يعطيك الحب، يعني ما كتخلصش عليهم، ما كتصاش بلي راه لافي راه قصيره، الحياه قصيره واخا كتبان لكم طويله. وشوف انا كنعقل غير داك النهارات ولدت اياد، هو راه ديجا اياد عنده 10 سنين، كنعقل غير داك النهارات كنت حامله به ودابا 10 سنين، يعني الوقت كيدوز دغيا. غير داك النهارات كانت عندي 20 عام، كنحس راسي دابا راني كبرت. ايه هالبنات الوقت كيدوز دغيا، والله ما تبقاوش تضيعوا حياتكم في المشاكل اللي ما ينفع. انا ما قلتلكمش ما تخاصموش كاع، تخاصموا. Il n'y a pas de formule miracle, formule qui marche, mais simplement il faut donner le meilleur de soi-même pour que ça marche, et tout simplement c'est comme ça. Et chaque personne est différente, chacun a son caractère, ça je comprends très bien. Mais aimer quelqu'un, même si on a un caractère différent, ça demande pas, c'est pas quelque chose qu'on peut pas faire quoi. ولا عرفتي ولا شي واحد حسيتي به النهار الاول، عارفه انت الكاركتر تاعك ما غاديش بالنسبه للبنات اللي كيقلبوا على الزين ما تبازاوش بزاف على الزين، عطوا الزين بابتسامه. والله ما تبقاوش تقولي لي لا انا بغيت نديه ليوناردو دي كابريو ولا انا غنديه توم كروز، لا اش بغيتو الزين؟ الزين خليه المول، الزين غتعلقيه هو عاد بيجو غتعلقيه في صدرك زين. فيقوا شويه راه ما بقاتش في الزين. اول حاجه تدي عليها الراجل شنو هي الدرافات، واش ظريف بوين فينا، ما تديه لا على فلوسو لا على طولو لا على قلدتو لا على زينو لا على شعرو لا على عينيه، ديه على الطرفات ديالو، واش هو كيعاملك مزيان. اول حاجه الا كان داك السيد كيعاملك مزيان الزين راه غيجي من بعد، راه تقدر لا وحده اللي تقدر تقاد كان شنكا غادي ترديه زوين، كان مكرفص غادي تغسلي ليه وتقادي ليه شعرو غيولي هكا يشعل. بقاوش تبازاو على الزين والله. والحياه اصلا قصيره، وما تزوجيش بشي واحد الا انت غتزوجي بها على حساب ما عرفتش انايا علاش دي الواحد على حساب شي حاجه فيه في الداخل ديالو، ماشي على شي حاجه كاينه فيه في برا ديالو. سي tu veux te marier avec quelqu'un, marie-toi avec lui si là parce qu'il y a quelque chose de l'intérieur de lui qui est bien. C'est pas parce que s'il y a le physique ماشي على الفيزيك ديالو، دي على شي حاجه فيه كاينه هنا قلبه ظريف سخي ما عرفتش ظريف معاك بزاف. وكما كنقول لكم قال لك راه ابنك على ما ربيتيه كما كيقولوا المصريين، وجوزك على ما عودتيه، راه هادي ما كذباش. وشوفي وتعاوني من الاول، ماشي في الاول تخليه تلقي وقولي معليش جيت الاخر تتفيقي من القلبه تعيي في الاول غسلي ليه رجليه وصبني ليه حوايجو وجمعي ليه هادي وجمعي ليه هادي وما كيعاونوكش وكتخليه ما كتقولي له جيت يدوز واحد عام واحد عامين عاد كتفيق من البيبله وتقول لك ايوا ما كيعاونكش راه بسببك. الا ما كيعاونكش نتيا وحتى دابا ما فاتش الفوت، الا ما كيعاونكش علميه. واش دابا هذاك اليوم داير الصالون مرون كنجمع الدار، اجا خويا طيب لي الغدا، لا يعطيك الستر ما طيبش الغدا، انا ما مسالياش ما نطيب كنطيب الغدا كنجمع الدار. فهمتوني؟ ما تلقاش كلشي عليه، راه ماشي واحد خدام برا صافي هو راه صافي خدام برا كيجيب لك تاكلي انت، راه ماشي بقره كيعلف فيك. Parce que il y a des femmes qui disent non, mon mari travaille dehors, il me nourrit, mais ce n'est pas une vache pour le nourrir, hein. Elle aussi travaille à la maison. ما تنساش بلي راه الخدمه اللي كديري انت في الدار هذيك راه خدمه، هذيك قول ليه هو يجي يديرها بلاصتك والله ما يقد عليها. طيبي وتجفي وتصبني وتعجني وتخبزي وتقابلي الدرس، هو غير تقابلي الدرس صغار راه خدمه. راه الناس راه كيشدوا وحده مختصه غير بالدرس صغار، غير تقابلهم ما دير لهم والو، ما تصبر لهم ما توكلهم، غير كتقابلهم. يعني هذيك راه خدمه. ما تحقراش تقولي لا راه انا راه ما كندير والو، ما عندي لا خدمه لا خدمه. راه طيبي وكتجمعي وكتسيقي هذاك راه اكبر خدمه، راه صعب ديك الخدمه اللي كيخدم راجلك.
فوالا بنات، نتمنى تكون تقاسم معكم شي حاجه من ليكسبيريونس ديالنا وهذا الشيء اللي كنعرفو. نتمنى لكم الفيديو يكون نال الاعجاب ديالكم ويدير ليه بارطاج مع صحابكم، ونتمنى تكونوا استفدتوا من عندي. واخا شي حاجه بالنسبه للناس اللي كيسولوني كيقول لي حياه كيفاش الكوبل ديالك، نتمنى نكون جاوبت على الاسئله ديالكم. فوالا هادشي هو. ديري الشخصيه ديالك انتيا اللي كتبغي انتيا، ماشي اللي كيبغي راجلك. عيشي كما بغيتي انتيا، ماشي كما بغى راجلك. ماشي غندير انايا، ماشي حيت ما تعيشيش الراجل، تعيشي ليك انتي. وما ديروش الولاد حيت الولاد ما ديروهمش غير حيت هما زينات الحياه، ولكن ما ديروهمش حيت غادي ديروهم، حيت خاصك الدراري الصغار، حيت الناس كاينين هنا بزاف هنا في المغرب كيديروا هكا. خلاص فوق صافي هادو. Ne pas utiliser l'ascenseur s'il vous plaît, merci. Et les escaliers sont disponibles dans le coup. Il faut marcher s'il vous plaît. Il y en a des gens qui ils font les enfants parce que ils disent qu'on va vieillir, il y a personne qui va s'occuper de nous. كاين ناس بزاف كيديروا الدراري الصغار حيت باش يقول لك انا ما كنقولكمش بانه انايا جايه من عائله Ouais, non, mais ça je pense que c'est كاملينكم ولا ça, c'est un train ما تديروش الدراري الصغار بحسب. فوالا نحبسوا هنا الناس ونقول لكم كرو بيزو، تهلاو في راسكم، نتمنى نكونوا Voilà, استفدتوا ben, واخا si شي vous حاجه avez des قليله questions, قليله. si vous avez des trucs, on est prêt à vous répondre, il n'y a pas de problème. ولا عندكم Avec اي plaisir. كيستيون لينا عيشوا الحياه سامبل، ما تكومبليكيش لا في، ما ديروش الشيشي والميشي والبيتي. Écoutez, la vie, on se la rend compliquée. Ouais. Nous, on se la rend On peut encore pas plus faire compliquée. trop. Non, moi je peux pas être assis ici. Oh non, c'est trop. Oh non, moi je mange que des fraîches, je mange pas de Il ne congelé. faut pas d'oublier d'où on vient et rester simple, c'est la meilleure des choses. Net. Simple et كونوا vrai. سامبل. Simple et vrai. Moi, je dis toujours simple et vrai. Voilà. كونوا نتوما راسكم، ماشي ما تصنعيش Et شي واحد rire, آخر. rire c'est très bon pour la santé, c'est très bon pour un couple, il faut rire ensemble, voilà. Faire des conneries, il ne faut pas avoir peur de faire des trucs ensemble. Il faut rire, on est obligé de rire et le rire c'est la meilleure des choses, croyez-moi. Et ça ne coûte pas d'argent. صافي ما غاليش. قال لكم ضحكوا في الكوبل ديالكم، حاولوا تضحكوا، حاولوا تعاودوا نكات ما بيناتكم، حاولوا ديروا دي بلاك باش كنقولها هكا مقالب ولا شي حاجه بحال هكا. ضحكوا، قال لكم راه الضحك ما كتخلص عليه والو، جاب الله الضحك ما كنخلص لكم، نخلصوا عليه حنا خلصنا عليه الباب ديال الفلوس. Gros bisous à الناس. Gros bisous, bye bye, merci Bye bye. pour vos commentaires, merci pour vos likes, n'oubliez pas de vous abonner sur Hayat Vlog, et puis à très vite pour une nouvelle vidéo. ان شاء Merci الله. ولا beaucoup. عندكم اي بروبوزيسيون ولا اي حاجه بغيتوا تعرفوها تشوفوها في الفيديو، بغيتوا On est à votre écoute, merci نهضروا beaucoup. لكم عليها، قولوها لينا وحنا غنهضروا لكم عليها، ما عندنا حتى شي مشكل. يلا باي باي عليكم. باي باي. وبيزو باي باي. Bye bye.